الإقامة؟ أنا اسمي أحمد بن قنطح. عندي 13 سنة. كنسكن في الفندق. وحدك؟ ثلاثة سبيل. خوتي. في كيبيعوا النعناع. مزيان. جنسية مغربية. مزيان. نمر لرقم 2 وكذلك غادي تعرفوا عليها الاسم والسن والجنسية ومحل الإقامة. سميتي عائشة الشكوري، كنسكن بمدينة طنجة، عندي 16 سنة، جنسية مغربية، وكنعس حدا حل الباب ديال الديسكوتيك وصافي. الديسكوتيك تبارك الله الحومة حتى هي غزالة وإقامة واعرة. نمر للمتبري رقم 3 الاسم والسن والجنسية ومحل الإقامة. اسمي عبد الجبار. الاصل ديالي ما نعرف، السن ديالي ما نعرف، الجنسيه ديالي ما نعرف، فين كتكون ما نعرف. ما نعرف والو. عارف انت البرنامج ما عارفش ما عندك ما تعرف، من الاحسن ما عندك ما تعرف. نمر للمتبري رقم 4 الاسم والسن والجنسيه ومحل الاقامه. اسمي ركيب بطرمبية. باش طالع من الخداماش، عندي 11 سنة، جنسية مغربية، كنسكن في تشارلي. Charles Jennifer, quel quartier magnifique. تبارك الله. Très bien, tout cela est très mignon, mais nous devons en rester là, car pour l'instant, vous devez rester de parfaits anonymes afin de garantir de notre part une impartialité la plus totale. ولكن ديما غادي تبقاو غراب علينا باش نجيو من جهه حتى شي واحد غادي نمتحنوا المعلومات ديالكم في ماده الحريك، لان كل مترشح خصو يكون كيعرف الاسباب والرهان السياسي والاقتصادي اللي كيدور حول الموضوع واش مفهوم. ونبقى مع الجوله الاولى للسؤال رقم 1. Première question, Jennifer. Parmi ces 4 îles ou archipels, laquelle a remporté le plus de succès ces dernières années auprès des clandestins? La Sicile, île italienne, les îles Canaries, île espagnole, Guantanamo, bastion américain sur l'île de Cuba, ou bien Al Jazeera au Qatar. إذا السؤال الأول كيقول ما بين هاد الأربعة ديال الجزر شكون اللي فيهم اشتهرت باستقطاب الحرارة؟ سيسيليا جزيرة إيطاليا، جزر الكناري في إسبانيا، أو غوانتانامو هي التابعة لأمريكا، أو الجزيرة قطر. نعم. كان رقم 4 سيسيليا. لا خطأ. رقم 3 جزر كناري. بالفعل هي جزر الكناري. إجابة صحيحة. أول نقطة في هذه الجولة للرقم 3. Bonne réponse du numéro 3 avec les îles Canaries et un premier point pour la position 5. نمر للسؤال الثاني. Deuxième question, Jennifer. Qui arrive le plus vite sur ces îles Canaries? Le touriste venu de Londres ou de Francfort en forfait avion pension complète, ou bien le sans-papier parti de Tarfaya ou de Dakar? السؤال الثاني يقول شكون اللي غادي يوصل للمدن في جزر الكناري؟ طبعا السائح اللي ماشي من الانجليز ولا من المانيا في الطياره واكل شارب ناعس مضخم مع راسو، ولا هذاك الحراك اللي لا ورقه لا جوج لا يديك لا يخليك في الباتيرا مدقدقه. نعم. رقم 1 توريست. بالفعل هو السائح واجابه صحيحه مصححه على Bonne réponse de notre plus jeune candidat, le touriste venu de Londres ou de Francfort. Il a un point pour la position 5. ونمر للسؤال الثالث. Troisième question, Jennifer. 2006 fut l'année la plus importante en matière de flux migratoires clandestins. Pouvez-vous nous dire combien de clandestins ont afflué sur les côtes des îles Canaries cette année-là? Attention, nous ne comptabilisons pas les corps morts rejetés par la mer. إذا دائما في موضوع الكناري اللي رجعت موضة ديال الوقت للسياح والحرايق. شحال ديال المهاجرين السريين اللي وصلوا لجزر الكناري في عام 2006؟ هذا العام هو اللي كان في الطب. ردوا بالكم ما كنحسبوش الناس اللي كلاوهم الحوت والله. نعم رقم 2 بزاف. هي عارفين بزاف ولكن بغيت الرقم بالضبط. نشوفوا اقتراح آخر. نعم. رقم 3 16. لا كثر شي شويه. كثر. رقم 1 25,000. لا باقي كثر شي شويه. شوفوا رقم 4. نعم رقم 4 500,000. Pas encore, mon petit. Un demi-million, Jennifer. Non, pas encore, mais ça viendra. ما وصلناش لهذا الرقم. شحال كيف الخايب كيف اللي علينا.
ولكن بصراحه نقدروا نوصلوا لهذا الرقم ربما مستقبلا ولا كاع نتجاوزوه. بما انك ضحكتينا انا غنعطيك فرصه، يعني غادي نعاود لك نفس السؤال ولكن بصيغه اخرى هي كاينه فيها شويه ديال الحساب تصنت ليا. واذا كان في عام 2005 كان العدد ديال الحراكه هو 5000 شخص وتضاعف بنسبه 600% في عام 2006، اذا ما هو عدد الحراقه المتوقع لهذه السنه يعني عام 2006؟ كثيرا سوبر. On croirait qu'il est allé à l'école. Alors, pour être plus exact, ce sont exactement 31 681 clandestins qui ont débarqué sur les côtes des îles Canaries en 2006. كتمشي للمدرسه؟ على العموم غادي نعتبروا اجابه ديالك صحيحه، ولكن الرقم الصحيح هو 31681 حراق. ديك الواحد واخا ديك الواحد واخا وغادي تهلا فيك وخاك نقطه ليك ونقطه لخاك ليش القيطات. Directement 2 points pour notre candidat et son petit frère. عام على عام كيتزاد العدد ديال الحراقه. على العموم حنا كنحمدوا الله وكنشكروها خالد. نمر في السؤال التالي. Question suivante, Jennifer. Aux Canaries toujours. Dans quel lieu un touriste et un clandestin ont-ils le plus de chances de se croiser? Dans un restaurant chinois, dans un hôtel 5 étoiles ou bien sur la plage? دائما في موضوع الكندا أسئلة على البلد الشقيق إسبانيا. في يمكن يتلقاو السائح القاوري والسائح الحراك في ريستوران شيني، في فندق 5 نجوم أو في البلايا. واحد بلان C'est vrai qu'il est très mignon, Jennifer. Avec cette petite danse, tu viens d'être directement qualifiée. On applaudit bien fort le numéro 1. Passons maintenant à une question calcul mental, Jennifer. Sachant qu'en cas de refus d'obtention du visa, le consulat de France ne rembourse pas les frais d'inscription alors que le consulat d'Espagne les rembourse. Question. À qui profite cette manne financière? بالفعل كنعرفوا جميع ملي كترفض الفيزا القنصل الفرنسي ما كيردش الفلوس، بينما القنصل الاسباني. اذا سؤال شكون اللي كيشرط الفلوس ديالنا؟ Ah, Jennifer, je vibre de l'oreillette. On m'informe que la réponse à cette question n'est pas politiquement correcte. Alors, nous allons nous auto-censurer et passer directement à la question suivante, Jennifer. حسن خالد راه السوق كبير علينا وما كبير غير ولانا، خلينا نلعبوا واحد دابا بدارنا. ما عملنا دوزي سؤال. Question suivante, Jennifer. Sixième question, quelle est la dernière marque de cigarettes lancée par Marlboro exclusivement dans les pays d'Afrique noire? السؤال التالي يقول ما اسم نوع السيجارة الجديد الذي صنع مؤخرا من طرف شركة مارلبورو وخصيصا للعالم الثالث؟ نعم. 3 قرو كوكا. لا ماشي كوكا خطأ. 4 قالوا مروخ لا ماشي ماروخة. رقم 2 كارو فيزا. بالفعل قالوا فيزا إجابة صحيحة بس رقم 2. كيف ما نتوما كتبيعوا هذا البرنامج ديالكم اللي سميتو كانيتون فيزا ما كيبيعوا كارو فيزا. وحده تبارك الله عايقه وفايقه ما عرفاش كيدور في بلادها، وعلى هاد العياقه والفياقه اللي فيك غادي نديك 4 ديال القيطات. Voilà une petite Jennifer qui comprend bien la société dans laquelle elle grandit. Vous la qualifiez directement, vous l'aimez bien. عجبتني ويلي اللي عجبتني وغير الفلوس ما كيعجبني لا حتى شي حاجه. شنو بحال هاد النوع هذا كيصلح البرنامج ديالنا. شتي شي وجه معدل عندها وجه مؤثر كتصلح شكسبير بالاسف. عندك الحاجة Jennifer. خالد انا عييت عافاك خلي شويه. Monsieur Glass, Jennifer, Natacha Chouya, je m'en occupe. Alors, septième question. Parmi ces propositions, qui n'a pas intérêt à voir diminuer l'immigration clandestine? Attention, je veux une réponse complète. Les mafias locales et internationales, le capitalisme le plus sauvage qui dispose d'une main-d'œuvre au noir, flexible et bon marché,
les partis conservateurs ou d'extrême droite européens qui peuvent brandir la menace sécuritaire ou identitaire, ou bien les réseaux terroristes qui trouvent sur les deux rives une jeunesse frustrée et en colère, comme vous, facile à enrôler. حنا غيرنا القانون ديال المسابقة. دابا عندكم 0 نقطة. شنو انا عندي واحد النقطه. ما كاينه نقطة لا والو. كيفاش انا عندي شو؟ أنا هنا اللي كنقرر وأنا اللي كنحكم. شتي ناقص هذا سؤال أخير. اللي غادي يعطيني اجابه صحيحه غادي يمر حتى هو الكويس نيشان صافي. سؤال كيقول شكون اللي ما عنده شي مصلحة في القضاء على الحريق؟ خصني إجابة كاملة. واش المافيا ديال نعود أوروبا ولا الناس ديال الفلوس ديال المشاريع اللي كيستغلوا اليد العاملة الرخيصة البخسة، أو الناس ديال السياسة اللي كيقسموا العالم إلى 2 دول، الدولة ديالهم اللي ما خصهاش تتبدل، والمهاجرين اللي كيقلبوا لهم الحسابات، أو الرزوات أو الشبكات الإرهابية اللي كيستغلوا الغضب والحرمان والكره ديال الشباب الموطن فحالكم. نعم رقم 4 ناف. لا ماشي في خطأ. Il ne reste plus que toi, numéro 3. خصها دابا انت خصك تحاول تستغل هذه الفرصة هذه وتعطيني إجابة صحيحة. في نظرك شكون فيهم؟ يمكن يكونوا كاملين يمكن ما يكونوش كاملين ولكن انا ماشي منهم. وبالفعل إجابة صحيحة. Il a raison, aucune de nos propositions ne prévalait l'une sur l'autre, tout était correct. Il est qualifié, Jennifer. ربحتي يا شيطان. Quelle partie, Jennifer? Quelle partie? فيزا حمد عليك وليدي، صرت تلعب على قدك. يلا اوت. أعزائي المشاهدين نبقى مع فاصل ونعود. On se retrouve immédiatement pour notre deuxième partie et nos 4 nouveaux candidats. تيلي فيزا ارحم بابك، تيلي فيزا ارحم بابك، تيلي فيزا